السلام علیکم، میں امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں عماد جاوید، اج موجود ہاں، تساں بایا سی ایک ضروری کم ہے اسلام گڑھ۔ اساں نے نانی نے گھر ہی ماموں ہوراں اج اساں نے عید ملن پارٹی رکھی ہوئی ہے، تے اساں اتھے آئے ہوئے ہاں، تے تساں او وی سارا دساں۔ تے انشاءاللہ تساں مہربانی کری چینل کی جتنے تکنے آلے ہو سبسکرائب، شیئر، لائک کریا کرو۔ تمام اس چینل کی تکنے آلے جی بہوں بہوں شکریہ، بہوں بہوں مہربانی۔ پاکستان چ، انڈیا وچ، سعودی عربیہ، دبئی، عمان، ترکی، یو ایس اے، انگلینڈ، یو کے، جتنے وی ہیں اساں نے تکنے آلے، انہاں ساریاں نے جی تھینک یو۔ تے مہربانی کری چینل کی سبسکرائب وی کریا کرو۔ اس طرح ہی تساں ماڑی ہیلپ کرسو تے میں اگے اگے انشاءاللہ تساں ہور اچھے ویو دساں۔ تے اج میں تساں میں دسنا، اساں ماموں نے گھر آئے ہوئے ہاں عید پارٹی کرنے۔ اے جی بننے پے چاول، ادھر کھرابڑے نے، ادھر سالن بننا پیا، تے فریج سویٹ ڈشاں پئیاں نے، او تساں بعد دساں۔ تے اے اساں نے اتھے عید ملن پارٹی شروع ہے۔ ماشاءاللہ جی، اے وائٹ گوشت بنتے ہیں۔ اے جی وائٹ ہانڈی شروع ہون لگی ہے بکرو نی، اے بکرو نی۔ جی بیف پلاؤ شروع ہویا ہے، اے ہے بیف پلاؤ۔ ماشاءاللہ، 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 ویری نائس، ماشاءاللہ۔ اے جی پائے ریڈی ہوئی گئے، اے پائے تکو۔ اساں نی عید ملن پارٹی ہے جی اتھے نانکے ماموں ہوراں نے گھر۔ اے سی جی اساں نی عید ملن پارٹی۔ تے اس ٹائم اساں موجود ہاں ٹلے ماموں نے گھر۔ تساں گھر وی دسنے تے اساں نی عید ملن پارٹی وی تساں تکی ہے۔ برائے مہربانی اس کی شیئر، لائک ضرور کرے۔ جڑے تکنے آلے ہن، او سبسکرائب ضرور کریا کرو۔ جتنے وی ہیں انڈیا چ، پاکستان وچ، یو ایس اے، امریکہ، سعودی عربیہ، دبئی، عمان، جتنے وی ملک چ تکنے ہن، ساریاں کی تھینک یو تے مہربانی ساریاں۔ تے ہن میں چاہساں اجازت، فی امان اللہ۔